اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ گنبد خضرا کا مسجد نبوی کے قریب سے خوبصورت ایمان افروز نظارہ آپ سب لوگ جو دیکھ رہے ہیں، ایک مرتبہ درود شریف پڑھ لیں۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ گنبد خضرا کا مسجد نبوی کے صحن سے قریب ترین خوبصورت ایمان افروز منظر آپ سب جو دیکھ رہے ہیں، ایک مرتبہ درود شریف پڑھتے ہیں۔ اللہم